وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله مولانا العظيم لا नूर और बशर बे मिसला यार दे तमने
قیامت پر آشیب یا بابایا اے رسول اللہ دل تم دا آواز پکار دے تمنی او کنا ہے سوچی نا دوائی آئے اوری آئے خوخنا تنا آئے محمد زمان یہ خدمتگار دے تمنی او کنا چنا دوائی آئے اوری آئے خوخنا تنا محمد زمان یہ خدمتگار دے تبنے او کنا یو زنا یب محبوبا تن جہنا پتا مین جس صبح
Let's get out of here.
जज़ाकअल्लाह खैरा मुस्लिम जज़ा दाव जनाब का।